بسم اللہ الرحمن الرحیم بے عظمتی بسم اللہ الرحمن الرحیم بے حرمتی بسم اللہ الرحمن الرحیم بے حقی بسم اللہ الرحمن الرحیم لی خمسۃن بحقی مظلوم مالک جو حاضر بیٹھے ہیں گناہ معاف کر دے آمین سارے آپ مالک جو حاضر بیٹھے ہیں گناہ معاف کر دے عزاداری سعی و محنت منظور و مقبول فر علی ولی اللہ پڑھن والے عزاداراں دا تحفظ فرما حجت خدا امام زمن دا جلد ظہور فرد اللہم صلی اللہ پڑھو صلوات سائیں دی حیدری عظیم عبادت ہے بلند آواز نال سارے صلوات اللہم صلی اللہ محمد باول محمد جتنی جتنی غرض ہے نال اہل بیت دے اتنی بلند صلوات پڑھو اللہم صلی اللہ محمد باول محمد محسوس نہ فرماؤ تو ایسی صلوات پڑھو مشہد امام رضا بادشاہ دا حرم پاک یاد آج لا حول ولا قوة الا بالله العلی العظیم مرحبا بسم اللہ الرحمن الرحیم مرحبا الحمد للہ رب العالمین والعاقبۃ مرحبا متقین والجنۃ الصلاة والسلام على رسول الكريم بالقاسم محمد وآلہ الطیبین الطاہرین المعصومین المكرمين الذين ذهب الله مرحبا مرحبا عنهم الرجس وطهرهم تطهيرا صلوات الله قسما ببكتا
ورا کے ساتھ وسائیں نا الا منا بغض الوسیع علامت مطوبۃ الاجبہ الاجبہ ترجمہ کرنے میں کیوں ہے امام شافعی فرمیندن قسمن بے بکتا میں کو مکہ دی عزت دی قسم وال حتیم جڑی کعبہ نال مڑی قد نہیں میں کو دی قسم میں کو زمزم دے پانی دے احترام دی قسم اس علاقے والوں اتنی قسم چا کے فرمیندن جدا نیزے برابر سورج ہو سی اللہ دی پوری کائنات میدان وچ کٹھی ہو سی حرامی دے متھے تے لکھا ہویا ہو سی اے دشمن علی بیا کیو ایسا کیا بات ہے اما با صدقے قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بسم اللہ الرحمن الرحیم السلمان منا اہل البیت کل چہرنا ایسی صلوات پڑھو اللہ حسین دست کا تو جسانی گناہ معاف فرما اللہم صلی اللہ محمد علی محمد جس بندے آمنہ دلال اتے کلمہ پڑھے ہاں اور اس دی دلی خواہش ہے کہ میری زندگی عزت و احترام نال گزرے تو جو قرآن آکھے منے جو رسول آکھے منے سر نہیں علام اچھا نہیں لگتا اخلاق دے لحاظ نال ادب دے لحاظ نال محفل دے لحاظ نال اگر مالک نے زبان لیتی ہے تو زبان ہلنی چاہیے زبان نہیں تو پھر سر ہلاونا ضروری ہے آپ بہتر جانتے انسان دی اگر خواہش ہے کہ میری زندگی احترام ہو رسپیکٹ ہو عزت نال گزرے تو جو قرآن آکھے منے جو قبلہ رسول آکھے سبحان اللہ اگر ناصر نوتکل پوچھو تو میں اتنی اپیل کرے سا نہ شیعہ دی منے نہ سنی نہ ذاکر نہ مولوی صاحب نہ پیش نماز نہ امیر نہ غریب نہ سیاسی کسے دے منن دی ضرورت بھی نہیں میں حلفن پہ آدا انہ چو کہیں تیری میری قبر اچ نہیں ہوں میں آدا زبان ہلاو نہ جڑے ہوئے بھی نہ تا ذاکر صاحب ہو سے قبر اچ نہ مولوی صاحب ہو سے نہ کوئی حیاتی ہوئی پیش نماز ہو سے نہ کوئی سیاسی ہو سی نہ امیر نہ غریب کلا آپ ہو سے چار دیواراں ہو سے منا دے من مٹی دے تلے ہو سیں وقت اتنی علی دی دشمنی کر جتنی قبر اچ برداشت کر سی نظارے گزارے دی سمجھ آ رہی گزارش دی
بہترین طریقہ ہے جو قرآن آکھے من جو رسول آکھے کیوں در در پھرن دی ضرورت ہے کیوں ہر کہیں دبوا کھڑکا میں بس جو قرآن آکھے من جو رسول آکھے سردار کیسر خان گسی صاحب کبلا ایک عظیم جملہ عظیم اتنا لطف آسی اس انسان کو جتنے عقیدے نال مجلس ہونا ہے اس تو سلیس جگ دی کدی والے نوت کے سمجھا ہی نہیں سکتا قرآن ہے کیا مدینے والے کام کرے نے اللہ قرآن بنا کے تھوڑی آواز نہیں آ رہی سارے بولو نا سواب دوار سے مدینے والے کام کرے نے اللہ قرآن بنا کے بھیجیں دے مثلا رسول کنگی دیتی اللہ قرآن بنا رسول سرما پاتا ہے میں تو ہوں ہی آیا مگر تھوڑے مزاج تو جان دے پوری زندگی جو تھوڑے چ گزر گئی جی انجن کریں دے وہ سدھی دیکھو اگر انجن کو اچھی عادت ہوتی تو امام حسین گواہ ہے میں تھوڑے نال رل وجا بڑی عزت والے گھر دے افراد جی میں تو اس گل کا ارمان ہے جی بہر میرے کو پوچھے صحت دار سنو ہوں وہی سر بیٹھ رہے کیا بڑے اسلام آباد تک بندے آئے بیٹھے بابا مخدوم سید نزاکت حسین شاہ ایم پی اے سٹنگ سردار کیسر خان مگسی بڑے عزت والے گھر دے افراد سارے بیٹھے ان جو کریں ہوں جی سر لایا پہلے ان کی صحت واسطے دعا منگی ویسی وات اگا مجلے شکتے وات ہی سیر علاہ سوات ہسپتال گھن میں سہنس بھی اکے کریں جیڑا چیتری سیر علاہ بھی کچھتا ہی اس چیتری چیز نہیں نہیں کریں دا جیڑے دربار تے گھن میں وہ غلط پہ آتا رسول کنگی دیتی اللہ قرآن بنائے یہ ہون بولنے میں بہت سارے رسول سرما پاتے اللہ قرآن بنائے نبی چادر کیتی اللہ قرآن بنائے نبی شہر بنائے اللہ قرآن بنائے نبی تیر مارے اللہ قرآن بنائے اہل سنت چوتھا خلیفہ مسلے تے آئے تے اللہ قرآن بنائے شیعہ دے پہلے امام ہتھ لمبا کیتے اللہ قرآن بنائے علی مدری دیتی ہے اللہ قرآن بنائے بطول روٹیاں دیتی ہیں اللہ قرآن نارا مار جنت واجب ہو جائے ہاتھ بلند کر کے نعرہ حیدری یہ تو ادا معیار ہے جی میں ہوں برقرار معذرت نہ محسوس نہ فرمائے جو رسول آکھے من جو قرآن آکھے اسلمان و منا اہل البیت نبی پیا فرمائیں دے جیڑا میری دھی دے دروازے تے جھاڑو بیٹھا دے دے یہ غیر نہیں ہے میری اہل بیت سمجھ آئیے جیڑا میری دختر دے در تے بھائی عمران حسین بہاری پیا دے دے عقیدت نال یہ غیر نہیں ہے سلمان و منا اہل بیت میری اہل بیت پر اس جملے کو انجا کا جو وقت بچ بنجے میں نہیں تو ہاتھے جیڑا بندہ بھی نیت نال اہل بیت دے در تے آئے میں حلف نہ کر واسطے تیار ہاں انہ نہ کر کے نہیں بلایا رشتے نال بلایا یہ ہون بولے اللہ تو نے بچن دی زندگی مولا نمازی بولا نینے آکھا سلیمان کے حالے آقا نے نانا کے آلے نینے آقا فارسی کے آلے آقا نے چاچا کے آلے سبحان اللہ ایک اشارہ ہے لطف قواسی تھا ہی میں ان چیک کرے سا بھی کس کس زبان تے علی و ولی اللہ دی مور لگی ہوئی ہے یہ تا شہزادی اتھا بڑی ہے نوکر او بھانڈے دھونی ہے نبی دی صلی اللہ علیہ یہ ہون بولے اللہ تعالی پردے سلام مولا عزت ہے اتنا تو میں چاہتا او بھانڈے دھو دیے رسول دھی سنین دے او برتن دھو دیے علی بھین سنین دے او بھانڈے دھو دیے بطول
بین سدیندی ہے او جھاڑو لیندی ہے حسنین ماس توانو سمجھ آ رہی ہے حیات پچھلا نو یس اچھا ہے امیر شاہ جی تخت چھوڑ آئیے ریاست جی میں بخت چھوڑ آئیے حکومت چھوڑ آئیے شاہی چھوڑ آئیے اتھا بھانڈے دوندی سبحان اللہ میں زاکری نہ چھوڑ دے ماں جڑا سا گھنے تے نوکر دا جملہ بچاوے شیعہ سنی بھائیو یقین کریں جمعہ دنیئے بھانڈے بیٹی دوندیے رسالت ماں پشت کانڈا لپاس ہوئیں نبی شفقت پیار دا سارتے ہاتھ رکھ کے فرمائیں نے تھاک تا پوندیے اسے ہماری آواز نہیں آئی نا رن ڈالو چا بولو تو آنے نا آرہا تھاک تا پوندیے اسے ایمیلیٹی صحیح عجیب سوال کی تو نبی فرمائے دن امیر آمیں شہزادی آمیں نوکر بنی بہاری دیتی جھاڑو دیتی کپڑے دھوتے نہیں بھانڈے دھوتے نہیں روز یو کم کرے نہیں تھک تپوندی اسے ہن بھانڈے چھوڑی تے سردار صاحب دو ہاتھ رسول دی جوتی تے رکھ کے آدھی آخر انسان تھک تپوندیاں تیری نبوت دی عزت دی قسم چاہ کے پیا دیا جڑے تھک کے باندیاں تے حیاتیوں نے اما سڑے دن تھکاوٹ ختم اللہ تعالی پردے سلامت رکھے مولا نمازی بناو تھوڑا مہک دا واسطے سو مہک دا توجہ ہے جناب بس آخری بات ختم ہے رب یان ایک ریاڑے اپنے آپ کو دیکھ کے آدھی روٹی پکا چاہے لے بید نبی کو دعوت دیتی علی کو سیدہ کو بسم اللہ اپنے آپ کو آدھی چار کو تدعوت دیتی ترے کو رسول کو بطول کو علی کو یہ دو بھرا نام ہیں پانچ مکمل تا نہیں تھے نہیں سمجھ آتی بھی ہے یاد کے درازہ پانچ حسنین جی ام کیسا بخش تیرے فضہ کرو میرا لفظ ماں کر کے آتی جی اما آج تھائیوں جی شام نے روٹی ہے بابا تو ادا سی تو ادی اما سی تو نانا تو ضرور آؤ ٹھیک ہے ماں اچھا مگر ماں جھانگ دی کر دی ایک چیز ایسی مشہور ہے جیڑی تو ساں ہر تو ڈاڑے ہو مہمان نواز سادہ جیڑا پہلا گھر آ اوچ نوری گل امام ڈسٹرکٹ جنگ بن دیئے میرے دادے دی قبر میرے دو چاچا دی قبر اٹھائی ہیں اوچ تے اسے ضلع جنگ دے تو اجے سر ہلا من دا تتا اسا موتے گٹھی گئے واہ واہ جی جی واہ واہ باگو پتہ ہے سی بھائی اسا ہاں سی دکھ تا اپنا تے لگے دے پر سچے دعوت جو بندہ دیندا ہے اچھا ایمان نال ذرا بول کے انج نہیں کرنا بول کے جواب دے بول کے ہاں جی میں فٹ تھی کے جواب دیو ہے نوت کی کو دعوت جو بندہ دیندا ہے کہ مسجد وچ ویندا ہے یا کو سامان شمان ہی گننا ہوندا سامان اچھا بھائی دعوت ہوندی ہے معیار تے وزن دے مطابق اگلے کھانا پکا بسم اللہ یہ صرف میں نا تو سنو یہ رواج ہی ہوئے سبحان اللہ ایک پرانا ہی ہو جی ہے جہاں واسطے مرغی ضرور کون ہی پوندی ایک ہی ہو جی ہے جہاں سیکھا تو لتا ہوا کہ وانجا گھر کیسے پکی پہی ہے سارا بھرا ہے واہ بھائی واہ کو کرنا لیا ہے یہ مہمان ہے یہ پرانا ایک بھی ہے بندہ ہے میں سردار صاحب یا شاہ صاحب یا مخدوم صاحب بغیر کھانے دنے ونجانے سا 38 کھانے کٹے تھی گئن اے مہمان ہیں مہمانت فرق ہوں ٹھیک ہے نا مہمانت فرق انہوں دعوت دی تیس اہل بیت کو مسلح تھی تھی بیٹی یہ تصویت ہیں داڑے ہوئے تواری آواز بھئی اہل بیت کو دعوت دیتی مصطفیٰ کو نبی دی آل کو غلام علی نبی دی خاندان کو دعوت نہیں کہ مسلح دیتی بیٹھی چلو میں ان سمجھا ہوں جو میں جائے جٹ کو سمجھا ہوں جیڑے سورج غروب ہونے دے قریب پہنچے نا پانچ دہ منٹ راندے ہیں سورج لانے چھو رسول دی نگاہ پر ان فرمائے دن حسن ریاض اے ماں فضہ نہیں بیٹھی
بابا بولنا ہے نا اللہ تیرے بچن دی دنیا اے میری دھی نہیں بیٹھی جی اس نہ نہ خیر تے سویرے گئی ہے تے آ کر شام دی روٹی نہ نہ تو ساکو یا بیٹھی تے مصلے تے چولہے چ دیکھ نہ بھا بلی ہے نہ بھاجی پہ پکدی ہے نہ کوئی آٹا پیا ملیندا ہے نہ کوئی روٹی پہ پکدی ہے دیکھا پوچھا ماں کو پروگرام ہے یا کینسل ہے تہاڈے سر دے اتوں جملہ گزر گیا ہے حقیقت ہے میں سچ پیا تھا سر دے اتوں جملہ کراس کر گیا نہیں پروگرام ہے دعوت اعلی یا کینسل ہے جو کینسل ہے تو من کے لگا من میں نے بچڑا میری طرف پوچھا حسن سامنے آکر ہے سلام اماں اماں میں کو نانے بھیجے میں کو جی نانے بھیجے نبی دا سلطان پیا دے دعوت واسطے جو گیا ہے پروگرام ہے یا کینسل ہے نہیں اے نانا پیا دے نہ چولے چ بھا نہ میں زاکری نہ چھوڑ دے ماں جیڑا سا جننے تے نوت کی دو جملہ پچاوے نانا پیا دے جو کینسل ہے تو واسطے ہی گلے والی تے جا ہے کو نہ جو گھر دا مسئلہ ہے نقاشے چکری ہے نقاشے پکی ہے نہ اٹا پیا ملیندا ہے نہ بھاجی نہ سالن نہ روٹی پیشانی تے بو سر کیا دی حسن ونج نانے کو جھاڑو دے ون والی پیا دی اج پکائیں دی نہ اج منگویں دی ہاں مہربانی مقدم سے مولا عزت بچوں کی زندگی بسم اللہ آج پکائیں دی نا آج منگوائیں دی بسم اللہ دا ثواب ہوئے میرے والد مرحوم مولوی غلام باسنو تکنو کیسے عظیم اور عظیم مدہ یہ دھرتیاں چھوڑ کے ٹر گئی تھی مولوی صاحب لفظ یاد آ گئی مولوی صاحب فرمائیں دے انہیں حسن دوڑے تیرے کیا دے نانا اما دیے پکائیں دی نام منگوائیں دیا مولوی صاحب فرمائیں دے پیشانی ہاں حسن منگوا سکتی ہے حسن منگوا سکتی ہے شیعہ سنی بھائیو آخری بات او با مشتاق شاہ میری مجلس دے تو دا 5000 روپے انعام تھی ہن تو او جا قصیدہ پڑھ تے میں ہن دینا میں قصیدہ آندا نہیں تے میں کدے منجا میں دا تے ایو قصیدہ جڑا میں واہ واہ کرویندا اے ساڈے پیار دی گل پیار دین تے ادھار ہی کش تے دی ہی سی اے جو 5000 لے 10000 ایم پی اے صاحب دتے 10000 روپے نزاکت دیتے کش چنگی دے وے جی نو 500 میں نہیں لاندا 500 تے ٹھیک جی نہ دیونا جلدی جلدی دیو بھائی وجہ میں مشا ماشا اللہ ہاں نہیں ادھار والے ساری اونیں باجی ہیں ایک بندے میرے کو 5 منٹ پڑے میں خود میں چھوڑ دیتے یہ تو دکھو پتہ نہیں کیتی ہے ہاں حسنا مغواز اچھا مغرب بین دیا نمازاں پڑھ کے پہلے پہلے نبی ہے بات علی ہے بات سید آئی ہے بات حسن ہے بات حسین ہے اتنا ہی اشارہ ہے جائے ہون سیر علایہ بات اے فوراں تو سا حچہ بنے تھے میں تو اٹھے سائے سب اس بندے سیر علایہ یہ دی صحت وستے دعا مگی بنے بس یہ پنکن پاک بیٹھن تے نبی آتے دستر خان بھی چھا بھوک ڈاٹھی لگی دسترخان بچھا بک آج کل تو دسترخان جو نت ہے آج میں ایک رو شادی جوان پسند چنگے بھلے عزت آلے بندے میرے نالان زمیندار انہیں ایک بندے کو پوچھے چاول ویکھے نے وہ آگے جی او دے لگے میں یوں نال اسا اتھو چاول میں پاتا وہ آگے جی دائی رہتا وہ آگے جی او اڑے اسا وقت اڑے گئے رہتا لے چمچ وہاں کے انہیں لگے ہوئے اخیر میں انہوں نے آگے میں آگے جی میں تو شروع ماں دے کھان دے اچھا اچھا ایمان رہے چنگی گر لے عزت اللہ بندہ جو چاولہ دے پیچھو دو گھنٹے لاوے تو بہتر ہوئے بہر پھنکا ہوتل دے کھا کے دے گھر لگا ہے انہوں نے دسترخان دا فیدہ سنسے
میرا چھیما امام پہ فرمائے دے جیڑا گھر دسترخان دا ہیلک ہو جائے سر نہیں ہلا بڑا زبان اگر حق ہے تو بولنا ہے نہیں تو بالکل چھٹی جیڑا دسترخان دا ہیلک ہو جائے دسترخان کوئی ایڈا قیمتی نہیں ہوگا کپڑا چاوی چھو شیٹ چاوی چھو اے دسترخان دا معصوم پہ فرمائے دے گھر دے بندے بڑھنے پانچ دے بھامے دا نوہا دیاں با پیو بہنہ بیرا سارے کٹے تھی مہمین جیڑا اتھو وڈا ہوئے نا بزرگ ہاتھ چاہ کے دعا مگے لکھ ہم دے میرا اللہ وقت تو پہلے دیتے ہی تیرے لکھ ہم دن میرا امام پہ فرمائے دے جو ایک گھر ان دعا مانگ کے آدھی بن جائے ان گھر جو غربت آوے تو میں رامے نہا دسترخان وچھا آخری بات بھوک لگی عزت والی دی ذرا کھانا لا جو بھوک ڈاڑی لگی پکی تے ایک آشے ہونا پچھا نہ رہے کرونا میں منڈی تے تو چونڈا لا پولی اے وی کلومیٹر دا کی میں فاصلہ تھی میرے نال تے ٹرو نا روٹی لا جو بھوک ڈاڈی لگی پکی ہوئی تے ایک آشے ہونا یہ میں بیر نکلی دست دعا بلند کر کریم اللہ جے اتھاؤں دے ہوں دے تا کھانا اتھاں ہی پکیا جے ہوں دے اتھاؤں دے تا کھانا مہربانی واہ بھائی واہ اللہ سے ذکر اپنے کام مانگے یہ چوی ہزار تینوں دیونا پوسی بھا میں جتھے ہی میں نوں ملوں گا جے اتھاؤں دے ہوں دے تا کھانا اتھائیں ہی پکے جتھو دے ہن کھانا بھیج دائی دی لاج رکھ جبریل بوا کڑکا کیا دے فضا اے کھانا زبان ہلاو نہ فضا کھانا چاہ کے ٹوریے جبریل آدے روکو دے اللہ سلام دے بات پہ آدے اے تا پنجن پاک دی روٹی پکائیے ہی آج پوری خدا دی خدائی دی اگر دعوت چکرے ہیں نہ عطا اچ کمی آئی نہ لنگر اچ کمی آئی تجھے رسول دا آخری ٹائم ہے مہربانی کے لئے میں تے مزاق پہ کرے پیسے جنہاں لکھان دا نہیں انہاں ہزارہ نالتی ویسے کچھ اے درود پیار دیا گلنا ہوں دے رسالت امام دا آخری ٹائم ہے بسم اللہ صدس فضا کش منگ آدھی ضرورت نہیں فرمائے دن حکم پینے آدھی جے تک بھین ویرا جین دے رام ہیں مائی جین جین دے رام ہیں مائی جین حسین نالی نبھاما سین نالی نبھاما کیا بات ہے پہلے ظرف تین کروڑا سے بسم اللہ حسین نالی نبھاما سین نالی نبھاما حسین نال نبھائی کربلا تک سین نال شام تک واہ واہ یہ کبرہ یہ مشتاق شاہ صاحب فرمائے دن آج صاحب کبرہ نال وفا بھائی آج جیندہ نال تہر کوئی نبھا رہے ہیں دے وفات آن دیئے کبر مار اینج نبھائی اس 35 سال کبر مار 35 سال دے عمران شاہ صاحب کی بلا 35 سال یاسر جی میں 35 سال مہینہ دو سال نہیں 35 سال آلیہ دی کبر مار نبھا چھو مشکی دے پانی دے بھر رکھے آ کوئی جو مسافر آوے آ گرمیاں دے وچ سردیاں دے وچ آکھیا ترے لگیئے تو پانی بہو میں پلاما ایک اشارہ سامنے آگئے جس ذاکری دا اے خطہ اور اے زمین قائل ہے
میں خوشامتی نہ بطول دی قسم ہے نہ میری عادت ہے نہ میں کوئی ضرورت ہے اس اہل ہو تو میں عادت پیاں تو آدھے مزاجان دا جملہ جائے ہونہ ہے نہ کی تھی لکھو گن کے ویسا مشکی دے پانی دے بھر رکھیا گرمی ڈاڑی ہے سو بندے دا کافلہ آئے ایک سوار لے کے آدھا ضعیفہ پانی لکھو سی چڑھا سا بھر کے آدھا زندگی ہوئی بہن پانی تھوڑے بندہ سمجھے میرا اشارہ آواز اونچا رکھے ہائے اللہ سمجھ آندی پئی بہو بسم اللہ کا بہو پانی زوار سے بہو پانی کتھا پیے ایسا پینے ہیں آدھی میں آپ پی لے سکتا تقاضا عمر لیے کڈڑی ہیں ضعیف ہے سو بندہ پیوانا لائے ہاں کے باہ میں ہزار ہوئے سادے جو منگ دے ٹوڑ گئے میں آپ پی لے سکتا یہ ہون ہون انسان اللہ یہ شام دا صدقہ اللہ تو بچہ جا زندگی دی میں تو دعا ہی کر سکتا میں پی لے سا آپ ایک کو پانی پی لیں دی سیدادہ یقین کرائے جڑے آخری بندے پانی پیتے ہیں بابا ندا کش مولا سید نے بھی آخری بندے پانی پیتے ہیں ایو کافلے دا وڈا بھی ہاں تے سلار آیا ہون اشارہ میں کرنا ہے تے ماتم جہاں آزادارہ کرنی ہے یہ پانی دا جام پی کے نا سجا ہاتھ یہ بھی تمہارا ہے تے آدھے ضعیفہ آئے پیسے نہیں چادر گن گنے آدھے میں کوئی غریبہ میں کوئی پیسے نہیں چاہی دے میرا پوترے جڑا ڈاٹا بیمار ہے دعا مگو شل خون بسم اللہ سیدہ بسم اللہ جمانی نصیب ہو دیکھو سویر دے آئے یہ ٹائم ہوندے نا یہ وقت بڑی روحانیت اور منگن دا وقت ہوندے جو لی پھیلا کے بیٹھے میں عقیدہ لائے انسان مولا شفا دے سی انشاءاللہ جو لی پھیلا کے مریض ہیں مکروز ہیں یہ شام ہی چوان دیا دی کاشے تو منگ تو جو سارا دی بیٹھ رہی ہے میری ماں خالی بن لئی آئی تو خالی نہ بن مانگ جو شیاد جگہ مل کے نہ بیٹھے کرو سیدہ دے دروازے تو پش بچہ واسطے دعا من رزق واسطے بیمار ہیں مکروہ ہیں پریشان ہیں کدا مسجد دیا مجلے سے مانگے تر ایک خالی آمین نوت کی دامن عقیدے دی گل ہوئی ساری روحانیت دی میں کوئی غریب ہاں بسم اللہ زندگی ہوئی میرے سو جوانی نصیب آدھیے میں نو پیسے نہیں چاہی دے میں نے پوترے جڑا ڈاڈا بیمار ہے صحت پستی دو سویرے دی نماز پڑھے آ سکینہ دی قبر تے مغرب شاہ عطا پڑھے آ آلی حسین دی 35 سال انج ٹوریے راہ بڑھ سردار قیصر خان مکہ جی میں نے ان ٹوریے راہ بڑھ ایک دفعہ شام ہوئی سہی ادھار جا کے وجنا پہ نظارا دنا شام سردار قیصر خان یہ ہن واپس ہے کوئی 15-20 دیہڑے تھے جنوری دے وچ اساں واپس آئے بائے ظاہر وچ بیٹھے جڑے نہیں گئے ہچا ذرا سارا مجمع ہچا میں اللہ تے کو واسطے حسین دی آخری نماز دا جڑے گئے نصیب ہونے تے جڑے نہیں گئے ایک دفعہ زینب دی زیارت کر 5 سال بند رہی ہے ذریعہ حالات دی یاسر وجہ نال میرا چھوٹا بھائی ہے سفیر نا اس ماتمی اوندا او دوست ہے یہ تہران دا شام بی بی دے حرم وچ جتیاں رکھ دے اس آگا کو فون کیتا ہوا کہ حاجی سے باندھے پہن خیال رکھی میں گیا ہوں تو مجھ ملنا ہوں بکرا کے لیا میں کہ حالات کیسے ہیں رو پی
میں کو دیکھ کے آدھے حاجی ناصر عباس جنگ ہونی ہے مردہ نال قبر نال اینے بگارا تیری نظر نفتی قبر سے پیزائی آدھی جوال نہیں بری جو قطار پیزا مادی آئی آج میں نے غازی ہو حسین دی اللہ انہاں نوکراں ماتمیاں جواناں نوں میرا بناوندا اے سارے گناہ معاف سبحان اللہ سبحان اللہ 22 محرم پیشی دی نماز پیر حبیب شاہ جیویں سکینہ دی قبر تے پڑھی سی ہائے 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 ایویں ہاتھ رکھ کے جڑیے جو گل کراں ماتھا چاگ ماتھا رکھ کے ماتھا تجا ہونے دیکھ ساں کس کس اکتے پیر حبیب شاہ جی مہر لگی ہوئے ندیم ہونے دیکھ ساں جائے ہونہ ہے نکی تی غازی دی قسم ہے مشتاق شاہ لوک ہن کے ویسا امام حسین دی عزت دی قسم ارمان ہن کے ویسا ہون جھولی پھیلا کر روئے یقین کرے 22 محرم 4 دفعہ قبر تے ہاتھ رکھے سا بات چاہے 5ویں دفعہ ہاتھ رکھ کے آدیا جی آدیا قبر جوازی جی دادا نوکر دی دعا 24 محرم سجاد گزار ملی ہوئی آخری ٹائم قبر تے ہاتھ رکھ کے دی بچدی نا صلاح دے جواب نہیں ہر دکھ وچ میں نال رہیاں تہاڈا نال ٹرے تسا چھوٹیاں آوے تہاڈی ماں دے نال بہ کے میں بطور دا پاسا زخمی ہوئے زینب دے گوائی پٹیاں میں منے دی رہیاں 21 رمضان آئی علی دا جنازہ اٹھ جیویں دھیاں رونیاں میں نال روندی رہیاں سفر دی 28 آئی جڑے حسن امیر دا جنازہ گھر جیویں تساں پھل چھکیں میں نال چھکیں دی آئیاں رجب دی 28 آئی سکیاں بہنا آوے سمال چیندیاں ودیاں آوے میں پہلے پہلے محمل دے کولا کھڑی دونوں زینب کربلا میں نہ لئی پانی بند تھی ہے میں تسی بیٹھی رہی ہاں دادا دی عمر ہے جی میں تو سمین کیتے ہیں میں ہوئے کیتے ہیں بارہ کو جی میں تو سدے ورپا تیر میں سجاد نال ہوئے دے ورپا تیر ہائے کر چھڑا ہے او پیدن ٹرے میں نال ٹوریاں او کنتے جلے دریے میں ہتھا تے جلے سردار کیسر خان جیویں سجب دعا یہ دادی میرا سلام اے چنگل او لے جا جو اکو آدی سجا دے اولے اولے آواز یہ نہیں ڈری میں بھاگے
سنے جو میں باقرا دیے کہ او بھویا جو باب لگائیں گا سیدہ دے زخم نہ نکا میرے بابے نو زہر کھا گئی ہے قبر تے متھا رکھ گیا دیے زندگی امام دیا ہنجو ڈٹیا نہیں داری تر آخری ٹائم میں پیو سجاد بھیج اکھا بند ہو گئی آیا میں اشارہ ہی نہ سمجھے دے یار سس پڑھو تو بتا دے گلا کریں دے سس پڑھ دے اشارہ کرو تو قدر ضرور کی تھی کرو زہرا دنا ادب دی قدر کی تھی کرو سیدہ دا یقین کرائے جنت چ حور آئیاں حبیب شاہ جی تری راجی نو غسل ملا صفا بڑھنیا پئیاں چار گھوڑے سوار زینب دی قبر دے نال آ کے گھوڑے روکے نے پہلے گھوڑے سوار محمد باقر دو اشارہ کر کے آدھے جوان اس سے قبر دے گھڑی را دیا ہی پر میں در کے لگ دیا بھی میری ماں آئی وہ میرا نام داؤد ہے مہمان ملا واہ حسین دی اماں انہاں نمازیاں نوں ہن روندا دے اللہ انہاں دے پردے سے بسم اللہ میرا سن جوانی نصیب ہوئی انجو دے ٹھیر فرمائیں گھوڑے تو لایا آمدن خیر دیو بھی ماں مر گئی جنازہ تیار ہے تو حادی انتظار ہے اللہ جانے چند جوان کس کے آلے سن رہے صفہ بڑیاں مخدوم نزاکت حسین پنجویں امام جنازہ پڑھایا جنازے تو فارے مہن دعود امام لہایا حجت خدا دے پیرا تیرا کیا دے پوری زندگی دوری نوکری کی تھی لسا خوشتا ہے مولا جے اجازت دے وے سماد میت وطن تے لائے وجو اللہ گواہے جڑے وطن دا نام ہے زینب دی قبر حلی ہے قبر جو والے بنجن دے جنہاں دے وارث بسم اللہ سردار میں نوکرا ہوں پتھر دے دل تا قابو کر دو ہوے شیعہ تے فضا دی شہادت نہ رووے ماتمی او پترا جنازہ چھایا یقین کرائے سردار صاحب موئی تا زینب دے کولے قبر مخدوم صاحب سکینہ دے نال کیوں ہے پترا جنازہ چھایا جڑے سکینہ دی قبر دے نالو میت گزرن لگے داؤد رکھے جا اگل مار کے آدھے مولا اے میت جانی تے تو جا محمد آدھے وطن کیوں نہیں دا داؤد دے نزائے چھوٹی قبر علی تری کے لگ دی ہے امام دی آواز بیان دی ہے میری پھپھی ہے داؤد دے تیری عزت دی قسم ہے جڑے ویلے نالوں گزرن لگے دو چھوٹے رسیاں لے ہاتھ بہرن تے ہولے ہولے آواز آئی ہے ہر موڑ تے میں دے دارے جے تو وطن تے ٹر گئی ہو
ਵਸਵਲਣਾ ਜਾਟ ਮੈਂ